ژمارە گەشتیارێت هاتینەت پارێزگەها دهۆکێدا 22 هەیڤێ هەتا 31 هەیڤا 12 59 و 359 هەزار و 358 کەس وێ داخلی پارێزگەها دهۆکی بووی دیف داتایەت فەرمیش جیهاتێت ئێت ڕەسمی بۆ مە هاتینە ڤێدەرکێ. ژمارە گەشتیارێت هاتینە پارێزگەها دهۆکێش دەستپێکا ساڵا دەستپێکا ساڵا 23 هەتا دومایکا هەیڤا 11 نزیکی 2 ملیۆن و 400 هەزار کەسەکی هاتی هێش ئامارێت هەیڤا 12 بۆ مە نەهاتینە. تەبعەن پلانە ما 24 ئەو شکۆمە کە ئەوە مەواهەی ئاهەنگا مەواهەی دەستپێکا مەبوو کو وەفدەکی ئیسپانی سەردانە پارێزگەها دهۆکێ کریا و لگەل تیمێت ما سەردانە جیێن شینواری و ئاینیش کرینە. هەرهۆسا ئەلبوما مە دێتە چاپکردن تەبعەن وا چاپکردنێدا نوکا بۆ یەکەمین جارە ئەف ئەلبوما تێتە چاپکردن پارێزگاها دهۆکێ ئەو شک چەندین جێت گەشتیاری یەتگرن کو تێدا و بۆ جارە یەکێش تەبعەن وەکی مە ئیشارەت پیدای ڕێبەرێ گەشتیاری تەبعەن هەر ساڵانە تێتە نوژەن کرن. مەعرەضا پیشانگەها نیڤ دەولەتی یا سێش دێتە دانان ئینشاڵا بۆ هەیڤا بێت ئەو هەیڤە چەند هەیڤەکی دی دێتە دانان. یەکەمین ڤیستەڤال بۆ جارە یەکێ دێتن پارێزگەها دهۆکێ دێتە دانان مەناڤێ دانای ڤیستەڤاڵا فۆر کەی دهۆک هەر چار پارچێت کوردستانێ دێ سەر عەردێ دهۆکێ کۆم کەین و چەندین چالاکیش ڤی جانبیشدا دێ هەبن.